আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলেছেন, আল্লাহ তাআলার 99টি নাম যে মুখস্থ করবে এবং উহার উপর আমল করিবে, আল্লাহ তাআলা তার জন্য জান্নাত রেখেছেন। সুবহানাল্লাহ। তাই আমরা যারা মুখস্থ করতে পারি নাই, তারা তো অন্ততপক্ষে শুনতে পারি। 1 মিনিট ব্যয় করে আল্লাহ তাআলার 99টি নাম শোনা যান। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم، الملك القدوس السلام، المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، الخالق البارئ المصور الغفار القهار الوهاب، الرزاق الفتاح العليم القابض الباسط، الخافض الرافع المعز المذل السميع، البصير الحكم العدل اللطيف الخبير، الحليم العظيم الغفور الشكور العلي، الكبير الحفيظ المقيت الحسيب الجليل، الكريم الرقيب المجيب الواسع الحكيم، الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل، القوي المتين الولي الحميد المحسن المبدي، المعيد المحيي المميت الحي القيوم الواجد، الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر، المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن، الوالي المتعالي البر التواب المنتقم العفو، الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام، المقسط الجامع الغني المغني المانع، الضار النافع النور الهادي البديع، الباقي الوارث الرشيد الصبور. صدق الله العظيم.